جود ولو الرأي جود مالتي نفت حتى أتلب على خطأتي نفتي حما حساوي لما نفتي حما قبر لب على خطأتي مالتي سلام كميك أني خوم أنا سلام يقدر مسكن حفتهم تزاني كميني خوم سلام كتكون بعد مول تسفاي مالتي وش السنة وش السلام ونعاهم يكون سلام دمان عدنا يقول لنا داولكو كناتن وركناتن تأفيو من إسي سدت حادقو أو عدو زنورلو كناتن وركناتن تأفي دماني ናይ ሰላም ሃዋህው ዝነፍሰሉ ዓድና ከባቢና ብምሉእ ክኸውን ተስፋ ይገብር ናይ ኩሉ ግዜ ፀሎቶ እዩ ማለት እዩ ለማዕንትን ማ ብሓዳሽ ቪድዮ መፅአልኩም ይኹን ኩላትኩም ድማ መጀመርታ ሰብስክራይብ ምግባር ኣይተረሲዕኩም ድሕሪ ድማ ላይክ ምግባር ኣይተረሲዕኩም ኩለኩም ይደሊ ሽኮር ኢናታት ማለት እዩ ለማዕንቲ ብሓዳሽ ቪድዮ መፅአኒ እኹ ኣብ ዝሓለፈ ክፋል ብዛዕባ ገብራት ከመይ ክኸውን እንታይ ተሪፉ ሓድሽ ነገር እኒኦም ምናምን ዝብል ኣብ ኮመንት ነይሩ እና ናቱ ድማኒ ስፍሕ ብዝበለ ሒዝልኩም መፅአኒ እኹ ማለት እዩ ገብራት ተሰሪሕዎኒ ስራሕ ማለት እዩ ቆልዓት ዘይሰርሖ ስራሕ ማለት እዩ ከም ዝምሻሎ እንካ ከም ዝግበርሞ ከም ብፍላይ ኣብዚ ሕጂ ዘኒኦ ቆልዓ ከም ዝግበርሞ ከም ዝስራሕለይ ኢልካዮቲ ክሰርሐልካ ይኽእልን እዩ ተዘይኣሚኑሉ ማለት ተኣሚኑሉ ክሰርሐልካ ይኽእል ኢና ኣኸዛ ከምቲ ዝፍለጥ በዓልቲ ሓዳርያ ነይራ ካብኡ በዓልቲ ሓዳር መሰረት ድማ ሰብኣያ ድማኒ ያው ኣይቀኒን እግዚአብሔር ወሲድዎ መንግስተ ሰማይ ወርሶ እና በይናያ ወለደይ ብላይ ሕጂ ከምዚ እንድሕር ኣጋጢሙ ኮይኑ ከዓ ያው እቲ ቤተሰብ ኮሪድዩ እቲ ማሕበረሰብ ኮሪድዩ ሓዳሪኻ ትገብር ከም ኣጋጣሚ ኮይኑ ሃርያ ግን ማኖ ኣኸዛ ግን ክስካብ ሎሚ ያው ከም ትሪኦ ኣለኹም ብጣዕሚ ዓባይ ሰበይቲ ኮይና ኣይተመርዖትን እያ ቆልዓን ውላድ ድማ ይወለደትን እያ እና ኣብቲ ዓዲ ድማ ዝመላለሳ ከም ውሽማ ሒዝዋ እኒአ ድማ ገብራት እዩ ማለት ከም ትኩላና ንፈልጦ ሕጂ ከም ኣጋጣሚ ኮይኑ ድዩ ናይ እግዚኣብሔር ፍቃድ ኮይኑ ድዩ ዋላስ ናይ መን እዮም ትሽግር ኣይፍለጥ ግን ክስካብ ሎሚ ኣይጠነሰቲ ማለት እዩ ኣኸዛ እና ብዘይ ምጥናታ ድማ ብዙሕ ኣልታዊ ስምዒታት ይስምዓ ብዙሕ ነገራት ተስተማስል ናይ ሓዋ ሓዘን ኣሎ ብኡ ድማ ናይ ሓዋለ ናይኒ ሃርያ ዘኒኣ ሓርያ ድማኒ ብናታ ሕሾት ምናምን ደግፍ ተባሂሉ ዝንበር ኢና ብኩሉ ኣይ ጣዕማን ኣይ ቀሰነትን ኣኸዛ ሓቂ ዘረባ የዋህያ ምስኪን እያ ግን ኣይ ጣዕማን በቃ እስኻ ክጣዕመካ ተኮይኑሲ ግድነ ጓዳኻ ዘይኮነስ ከባቢኻ ልስቲ ድሓን ክኾን ኣለዎ ሰላም ክኾን ኣለዎ ምሳኻ ልውዕል ሰብ ሰላም ክኾን ኣለዎ ድሓን ክኾን ኣለዎ እምበር ምሳኻ ልውዕል ሰብ ህኮት እንድሕር ኮይኑ ገዛኻ ህኮት እንድሕር ኮይኑ ትነብሮ ኑሮ ናይ ዝበልዓኻ ምግቢሲ ኣይኮነን እዩ ማለት ናይ ዝበልዓኻ ምግቢ ናይ ምስተታኻ መስተ ይኹን ማይ ይኹን ምናምን ኣይኮነን ዋናው እቲ ናይ መጀመርታ ሰላም ክህሉ ከሎ ፍቅሪ ክህሉ ከሎ ስኒታት ክህሉ ከሎ ይህን ምሂን ክበሃል ከሎ ስጋይ ስጋኻ ክበሃል ከሎ ሓሶት ክትፅየፍ ከለኻ ያው ብኡ ልክዕ ከዓ እንግዲህ ሰላምካ ይምለስ ኣሎ ንኩሉ ነገር ድማ ሬዲ ትኸውን ኣለኻ ማለት ይፍለኩም ይደለና ሕጂ ክምልሰኩም ከምዚ እናሃለወ ድማ ያው ከምዚ ወለደት ምንም ጥንሲ ምናምን ነገራት ከምሌለ ይሽውዳ ከም ዘሎ ናይ ብሓቂ ደይ ከደሊኻኒ ምክንያቱ እሳ ዝፀገም ስለለዋ ዝጎኒ ስለለዋ እምበር ናብኡ ክትኣትወስ ኣይግባእን እዩ እምበር ከስ ገብራት ናይ ሓፍቱ ንናይ ሓዋ ንዓኣ ውሽማኣ እዩ ማለት እዩ ውሽማኣ ምዃና ድማ ትፈልጥ እያ ፅቢቃ ትፈልጥ እያ እኳልኣት ሓቂ ንክተውፅኦ ሓዋ ንክጥንቀቕ ምናምን ደቂ ሓዋ ንክጥንቀቑ ምናምን እያ ክትገብር ዝግባእ ነይሩ ግን እቲ ሓዳር ክገብረለ እያ ትብሎ ዘላ ሰብ ከም ኣጋጣሚ ኮይኑ ናይ ሰብኣይ ሓፍታ እንታይ ዝበሃል ናይ ሓፍቱ ሰብ ከመይ ዝበሃል እሞ ናይ ባራኽሲ ሰበይቲ ባራኺ ሰበይቲ ሓዋ ናይ ትሕማቕ ነገራት ስራሕቲ ተራምድ ኮይና ፀኒሓ ምስ በቃ مش ليك نتي حدار نتي هوت نتي تنور زلا مخياتسي نعو ليت متن بزح نقرا اللي قولنا انا كم نوش ما نحط خركين كاسي نافتوش ما ناخذ كلو زخر كاي رحق زخر كاي صفحات النوحات بتعمل الخبد نقري من بركز او غزاخ غوداخ نهلوكا للخالي على شخط كركلها بقني تروحو نقري يكونن مالتي بتيلي ግን ጥንልክልክ ደሎ ማዓንቲ ገብራት እንዳጠንቋለ ሒዝዋ ኸይዱ ብዛዕባ ናይ ክልቲኦም ዘለዎም ነገራት ከመዮም ክኾኑ እንታይ እዮም ክሰርሑ
بركنا يبحق حدار كجور ديوم بركنا يبحق كول ديوم بركنا يبحق بحنت هيوتكم مرح ديوم من للنجارات نخد عرينا نطمق على خيره ما تيجايس كتان قالوا جن يخون ده أمبر جبرات أوزي بتعمي يفشلوا مالتي بقونت جايس بتعمي يفشلوا نمنتهاي جبرات بزح مسترات هاللوي ناي سب هيوتسي أو يدس معت دمي للو مالتيو ناي سب ناي تتأيّقنت نحد حد جميرو بملؤ كم الفرصة يفلت حدا نجار نحتفظ إرخوينه بملؤ كم دبلاشو يفلت إينا استثنجرات كرمي ناوزي انت المالكا أقدمو بتنجر نسو آسيرو زحزة كمالتيو إنّا السباي كرتا بزح مستراتي للوو بزح دقاوي هزب الفلطي بوينو قل الفلطوي دق الفلطوي بالتاي زي أثمسي زقطات هو نجار سميو ترديكم جاي هنجي استات نجارات مستكفلت يستاهل بايزوي يفلت منامن لبهال 100% حشات مخانو كتفلطوا يقبأكم هاتينا ناتك فلت إلو نور وسدو سبعي لخدا سبعي جايز كل نجار يجيروا بزعبة أخذا قمئية تأية تاي ملكة تاي حبرة منامن لبل كل نجار يجيروا بدحرق إخا وجزامت أتاك تسرح خمزني أو بدحرق إخا خميكم زخون كميكم زخون ندلت بهاري أكتر جزازلو أو أخي الناسي نهناس محل فسيلو مالتي بنياتو بركز السن ودس تاتن كحسب السن ودس تاتن انتن كاست خاخر منامن بقى جزي تراخوي بحق ضربة يخون ده أمبر جايز إزتات نجارات كوارع حشت يخون حق يخون عدلهم فتني يخون كيدا مجمرتا مخيروه تايكم لكم زنيوه مسترات أخذ خم تفلطوا أو ما كنا معك أمي تفتني أيكونا نجن جواناسي نحواتها خمانسي خلاصيا نا بزح مسترات سلد ما سلد الناجر كتحب سلد ناي محوا عقماسي بتعمل تحت سلد لخانة بمفر راح يجيروا ماتيو نعوقو ونتودي لخانة عينت أكي كنت خطي أقوله ويدي ما دي كنت يقوله وزمل سوق مالتي تما سالك هونيو مالتي جايز بتيلي جين تم بهاي جبرات أي تقولي ينزل أنا مرات السخاي جنجروهم دات أنقول خير خمسة لكم الله هو أي تحشوي مستر حلوي كتولدي أخي تسباي تقرأتي سلام تايكم وتخوني كم زندي خمسة ما بطعمي نوح لخنا راح أغاتي الخير مالتي جايز إنّا استات نجارات نتزفل سبتها هاي نستزجاجوي كل نجارات مشتر نجيروه حتى مسكرو ما تنستزارب النسان دماني كيدون نخلطي بحدا مساعته وتويلو بحدا مساعته تن استمخرا حدا مشترك خيته خلاي كتولد مخانا سالساي بزح ولادكو أختولد مخانا راوعي حفتماتكم زخانو حمشاي دماني تزستخاخل نجارات نختستخاخل بجزا هنا فلاين دحوا أو قربا خوينا منامن نخد كون نخد جزء منامن تسيكون بقى استات نجارات حسيبهم مالتيو نا استات نجارات حسيو استاد ما فرحي زوا لما جمرتا جزء أنا أو تخلي لا تأيخ قبل تأيخ وحط أني تأيخ صراحة سلمات برهان لي والمنامن اللي ولا حساب للحدث انتم كوينوا بتعمي ما تقلل بهالي هوني مسوقة تخفل مالتي جايز بطعم فريحة كاب حدي حانت نجر كم زيت حانت نجر كم زيت حشي بقى اسكمت أرشان نسخم زخانة سبعة كأولاد كم تولد خالي كم مرات تموت إسي استات نجرات ترجعت كم زخانة أسوي يبلاي كم زخانة منامن إننا باي ذا واي بتعمل دسلو البارتيو ቆንጆ እዩ ኣቲኹም ሰብስክራይብ ምግባር ኣይትረስዑኹም ኣቲኹም ላይክ ምግባር ኣይትረስዑኹም ጋይስና ዓይነ ሰብስክራይብ ና ላይክ ምግባር ኣይትረስዑን ኢኹም ገብራትና ኢዶ ይስኣን ሓጣት እቲ ዋና ኣኸዛ ኣይኮነን ከምኡ ገይሩ ክፈልጥ ሲ ሪል ናይ ሓቂ ዝፈልጥ እንድሕር ኮይኑ ንባዕሉ ዝኾነ ዓይነት ስራሕ ምሰርሐ ነይሩ ማለት እዩ ጋይስ እና በቴለ ግን ያው ድሕሪ መልሲ ንስኻ ከም ዝኣቱ ፍሉጥዩ ትኽክል ከም ዘይኮነ ማለት ሓደ ሰብ መነቓቕሒ እምበር ዋላ ሓንቲ ዝኸስቦ ነገር የለን ኢለ ዝኣምንና ስለዚ በቴለ ሎማዓንቲ እንዳፈላጢት ከይዶም ካብቲ እንዳፈላጢት እስታት ነገራት ትኽደልዩ ዝኾነ ፓርቲ ንዕኡ ኸይዱ ነጊርዎ ንስማ ብሓንቲ ዓለም ነገር ማእኸሰማ ብሕሱም ፍቕሪ እንታይ ዝበሃል ፍርሒ ኣንቀጥቂጣ ናይ መጻኢ ህይወት ሰብኣያ ምዃን ለኣሚና
ያው ብዙሕ ነገር ኣስተኻኺልና መፂና ማለት ኢና ብቻ ዘዘር ብቴል ግን ሓድሽቲ ነገራት ይፍጠሩ ኣለዉ እዮም ክስካብ መጨረሻ ምፅናሕ ድማኒ ላይክ እና ሰብስክራይብ ምግባር ኣይደብርኩም ኣይሓስከን ይኹለኩም ይደሊ ማለት እዩ ኣብ ቀፃሊ ክፋል ብሓዳሽ ቪድዮ እስካብ ንረኻብ ሰናይ ግን ሰላም ወሰናይ ንዓኹም